يا راكب من فوق تصنيع الألمان، اللي مصنع للخطوط الطويلة. راكب من فوق تصنيع الألمان، اللي مصنع للخطوط الطويلة. خلك مثل ما قل شايش وطربان، رجلك على الدوسة نبيها ثقيلة. حدد مسارك في جهاز المجلان، ومشى الطريق اللي رسامها الدليلة. وحدد مسارك في جهاز المجلان، ومشى الطريق اللي رسمها الدليلة. وتلقى العالم في نهاية الدرب نشان، وحول لي جيت العالم لا تشيله. واقلط وتلقى لك مقلط وديوان، ديوان عامر بالرجال الشكيله. واقلط وتلقى لك مقلط وديوان.